زحج وسينا يا زلنا وسانة كابز حلفة وسانة استفلا لك زي وسينكم هم يتتقبروا نزبليو كن تقبروا إنا بقى رجعنا هونو كن تقبروا إنا كل مسانداتنا كم تنايك المحزي أو استفلا لك زي وسينا استكبرنا يا ملو ملينا زي تكبرنا يا ملو مش شاوت أجمعتنا إزغيد أجمع زي فتحنا كن تقبرينا تقراين هزب تقراين زي نتألم مهنا إنا وسينا زي نتألم مهنا خاخنا الرجاجسينا زيا إرزا مدرخ زي حنت خزارة بازل كن تقبروا إنا هزب تقراي أو قلنا هم زلنا نفلتينا جزياو من قصنا زلوا تأجم دم عراري قلنا كم زلوا نفلتينا نايسراوي تمارا رحبة برجو بس قدايزيو بتعمل جلسينا ملا سراويتنا خاطر ما يتيو أنتم كاوكور لعلنا ولكم بزاي كونت سراويت تكفافلوا تسعركم كا زي أون ملختيا زنايلهم والسنة كلها تمايتنا ببدرجو ثلاثة درجة لعلو تمارا رحون ما أخلوتون بملؤ تقدلايون تمايتو بملؤ دمسي قال ساعته والسنة كم نتقبر خارج سنيا إنا كلنا بز حجز الله بس إحنا زلنا درجة ندحريت أين من لسن سلازي ملا حزب تجراي ملا منجستاوي محاور بهراوي ودابنا ني منجسي زمرح حقاوي ني منجس زمرح حزباوي أنا حرنا تجرايون نس أبالاتو أبغى نزو سنة زي كون بزقات أمزيو نسوع كم زخون كأنا أمن سلازي كلنا بحاجة بتأمرت كم نخلو بس حجز بحال زلي ما نتأجام زي كونس أفتتخكلنيا بهراو أجندة خوينا نقدميت كنكيد كابز من قد زي خوصنا نسعر خاء أدم كجورو بقت صالح من نكالس إيه خجلت دلي سلازي زو سنة زي اختباريو أب حاول تقسم كنا أنا نوصلنا زلنا أب كدمينا نخرستنا تأمنت وين ني نايكرستنا أمنا تقتلت نزخنا كأ عفيت مريم تين كنا أنا نوصل زلنا زي مالت المسلم حواتنا خا أب النجاش فيت كنا أنا انتينا وسيناي قتيل زمز زوجنا يوم قلتيو ما ختنا نسلامن حقاو مفتحن كاب حقاون سلاماون مفتحي نلعل نزمتصون وي كفتخ ما ختنا قصليو تحدو السنه ما ختنا كقصليو ما ختنا لو الاونت بمخبار كرغاغصيو ما ختنا حدنت حزب تግራይን ሰራዊትን بزطناخر منغدي كنقصلو ليناي وساننا زي يزغلص وساننا نحقاوي حق منغستاوي ناي زخللن ناي سراويت حق دنبن مسارت غيري توسينو بو مسارت كاخن كدينا سلازي وساننا حقن سرعتن ون كنخبر مخانا يزغلص مسلكا خبرلكا مجمريا حقن سرعتن فليتكا بحقن سرعتن تمرح لك أخصم ناي حقن سرعتن مسارتنا سلاز خونه أبزي خوينا دقيمنا نرقاق تسألنا مالتي طلو خونا نمفتسام هذا قدلة تفتسراوي تقتيمو ناي نابرا ناي دوموس ناي نكبر ناي مريت نخالوت صقمات اوكي ملعلو صبو التقبابر تخكل يكونن فصوم داغم كم زي عينت نغير بتግራይ ክፍጠር ይውልን ፍጹም ይወሰነና ፍጹም بزخونه ملكي نتاريخن مننتن ህዝብ ትግራይ ይገልጽን ንናይ ሰራዊትና ሕግን ስርዓትን መምርሕን አይገልጽን ናይ ውሕዳት ወላ ይኹን ናይ ብዙሓት ስለ ዝኾነ ይኮነን መብዛሕተን ኣሃዱ ብጣዕሚ ብዝተወሰኑ ተጋደልቲ ተገሊጹ ሕቶ
ተጠቃምነት ተላዒሉ በአግባቡ እዚን መፍትሐውን ኣብ ቀጻሊ ዝኾነ ምንቅስቃሲ ነይርና በብደረጁ ናሃትና ጸገምን ናይቶም ሓድነት ህዝቢ ትግራይን ናይ መኸተ ቁልፍ ዝኾነ ሓይሊ ሰራዊትን እና ብሄራዊ ውዳበታትናን እዚኦም ሓቢሮም ትሕጂ ዘሎ ጸገም ፈትሖም ንቅድሚት ንምኻድ ኣብ ንገብሮ ምንቅስቃስ ንክርስትና ተኣመንት ወይ ናይ ክርስትና እምነት ተኸተልቲ ንዝኾንና ከዓ ኣብ ፊት ማርያም ጽዮን ኮይና ኢና ንውስን ዘለና እዚ ማለት ንሙስሊም ሕዋትና ከዓ ኣብ አልነጋሽ ፊት ኮይና ኢና ንውስን ዘለና እዚዩ ሓወልትና ኣብ ቅድሜና ጌርና ሃይማኖትና እውን ሓደ ብሄራዊ ዓቕምና እዩ ንኹላና ኣብዚ ኮይና ንፍጽሞ ከዓ ዝትግበር ምዃኑ በዘጋጣሚ እዚ ክገልጸልኩም ደሊ መልእኽቱ ረዚን ምዃኑን ክገልጸልኩም ደሊ ብዝተረፈ ኣጋ መወዳእታ ንኹሎም ብሄራዊ ዓቕምታት ትግራይ ሰራዊት ህዝቢ ትግራይ ግዚያዊ መንግስቲ ትግራይ ንህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንኣመኸተ ዝተሳተፉ መስዋዕቲ ዝኸፈሉን ሕዝቡን መኸተ ህዝቢ ትግራይ ደግፎም ደው ዝበሉ ብሄራዊ ውድባት ንመላእ ኢትዮጵያውያን ንኣብ ከባቢና ዘለው ህዝቢ በተለይ ንኤርትራውያን ሰላም ዝደሊ ናይ ኤርትራ ህዝብን መንግስትን ንሰላም ደው ምባል ክንቅጽለሉ ኢና ጆኖሳይድ ንዝቐጽል ሓይሊ ከዓ ኩሎም ጆኖሳይድ ዝቃወሙ ሓይልታት ኣብ ከባቢና ዘለው ኣምሓራ ይኹን ኤርትራ ይኹን ኣጎብ ይኹን ዓፋር ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ክኾኑ ኣብ ጎኒ ሰራዊት እዚ ክኾኑ ከዓ በዘጋጣሚ እዚዩ መልእኽትና ንሕልፍ ከይድገም ኢና እንደሊ ዝሓለፈ ረስዕና ኣይኮነን ከይድገም ኣብ ቦርደር ኤርትራ ኢና ዘለና ግልፂ ሕና እንደሊ ሰላም ተጋሩን ኤርትራውያንን ብሰላም ክነብሩ እዩ ሕጋዊ ክኸውን እዩ ንሕና ሉዓላዊነት ብዝምልከት ናይ ኢትዮጵያ ምዃን ንፈልጥ ኢና ብሕጊ እሶ ኣይኮነን ፀገም ሰላም ግን እንደሊ ኢና ስለ ሰላም ዝደሊ ህዝቢ ኤርትራ بسلام كنا برينا ندل سلام زدري تخالي بحقي بسرعة يتصاريلنا جونوسايد تفصيلنا يو ازيو كقصلي نزب الحيل جن داو يبالي داو كم نبل كائنا نرجع زلنا أما تشرشة قالينا نعتو زلنا أما خد حزب تقراي كنت قرأ وينا أما ودا تحد حدا نجر كزارب بقالم حاليوم أما خد حزب تقراي مودعتا أب علامانان مسمرنان بصنعات دو كمن نبل نرجع زلكم شامناي بيجام حدار تقراين لعلوت أمرار حسراويتن وتم بسراويتنا استلعلو ودعوا حتوتات بعض منجست تقراين حزب تقراين كفتحوا زقبهم كفتحوا الله ميلو زوسنوا مسانتات كابلبنا دقفنا كابانات زقبر كل عينة له ببقعة أنعنان تقبراو كمن نقبر قال ناتو تاشعاي نحنا عبالاتن أمرارحان معراب قنبارن أرمسسان زلونا استرفونا حزبن منجستن تلوخون علاماتاتن نمززام كمون دحننتن هلاون نمخبار نكايدوم صنحنا دلونتنا نايم الرقاقات كل عينة وتادرا وسلطنا حزونا التناخيرنا بمقصال وحسنتنا كمنا الرقاقز دقيمنا نهزبن منجستن تقراي كنا الرقاقز نفوتو عشراي كلهم ميدياتاتن تتكمتي محوراو ميدياتاتن أبنا حدا هاجر هنصات أبنا حدا هاجر هنصاتن عبيتن زل على تراكم زلكم نأمن يكون مبار قال ميدياتاتن تتكمتي محوراو ميدياتاتن تقراي قتي موازل شجر أم مقرادن بهراو حدنتنا نايمخة عقمنان أم فراس توافيركم صانعكم يهم كارتقباركم كتقطوون تدقاقا مزاوعيت ناغربنا صانحنا هنا حزون كابزو كوي تقباركم كتقطوون أم مسارتا وروحاتات حزب تقراي تخرات غيركم كتسرحون دقيمنا نتوع عصرت حدا إذن أبلا علي استقلتو نايقوا مسانتات نما حالف زلنا توكلتي ملا سراوي جنبار معرامن أرمسسان
ኣብ ታሪኻዊትን ጥንታዊትን ከተማ ኣክሱም ኮይና ኢና ኣክሱም ማለት ታሪኽ ተጋሩ ኣክሱም ማለት መግለጽ ስርዓትን ስልጣነን ሕግን ተጋሩ ኣክሱም ማለት መርአያ ቅርስታት ተጋሩ ኣክሱም ማለት ካብቶም 4 ስልጡናት ናይ ዓለምና ሃገራት ሓደ ምንባሩ ኣክሱም ማለት መርአያ ምክኣል ሃይማኖትና ምዃኑ ኣክሱም ማለት ምድረ ቀዳሞት ምዃኑ ኣክሱም ማለት መግለጽ ጥበብን ጥንካረን ጽንዓትን ተጋሩ ምዃኑ ኣክሱም ማለት በሓፈሻ መግለጽ መንነት ተጋሩ ምዃኑ ንኣምን ንሕበን ንኾርዕ ስለዝኾነ ኣብ ቅድሚ እዚ ታሪኻዊ ቦታን ህዝብን ኮይና ውሳነታትና እንትነመሓላልፍ ዝስምዐና ሓጎስ ወሰን የብሉን ውሳነታትና ድማ ብሙሉእ ዓቕምና ከም እንትግብሮም ደጊምና ኣብ መወዳእታ ሰራዊትና ዘለዎ ናይ ናብራን ጥቕማጥቕምን ፀገም መሰረት ገይሩ ዘቕረቦ ሕቶታት ንምፍታሕ ብጊዜያዊ ምሕዳር ትግራይ ትልሙ ወፂሉ ዝፍተሓሉ መንገዲ ጽንዓት ተወሲድሉ ናብ ተግባር መፍትሒ ንምእታው ኣብ ከይድ እናሃለወ እዚ ንኸይፍጸምን ተግባራዊ ንኸይኸውንን በተቀድሚ ኢሎም ዝተለምዎ ናይ ጥፋት ተግባሮም መሰረት ንተግባራውነቱ ላዕሊ ታሕቲ ከም ዝበሉ ናይ ኣደባባይ ሚስጥር እዩ ካብዚ ብምብጋስ ንሕና ኣባላትን ኣመራርሓን ሰራዊት ግንባር ምዕራብን ኣርምስሳን ኣብቲ ዝተፈጠረ ጭቡጥ ኩነታትን መፍትሒኡን ከምኡውን ብጊዜያዊ ምሕዳር ትግራይ ናይ ሰራዊትና ጥቕማጥቕምን ንምምላስ ተወሰኑ ውሳነታትን ብዝርዝር ተማይጥና ንቐጻላይ ተልእኾና ብዘለዎ ትርጉም ብዝርዝር ኢና እዞም ካብዚን ታሕቲ ዝተቐመጡ 11 መግለፂ ቅዋም ነጥብታት ብምውፃእ መድረኽና ዛዚምና ኣለና ቀዳማይ ብናይ ውሽጥን ደገን ሓይልታት ጽንተትን ጥልመትን ብዝተዋደደ ሸርሕን ተንኮልን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ንፈልጦን ተግባራት ስለ ዝኾነ ፍጹም ከም ዘይንቕበሎን ክሳብ መወዳእታ ብጽንዓት ከም እንቃለሶምን ቃል ንኣቱ ካልኣይ ሓድነት ብሔራዊ ናይ መኸተ ሓይልታት ማለት እውን ህዝቢ ትግራይ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሓይልታት ጸጥታ ትግራይን ብሔራዊ ፖለቲካዊ ውዳበታት ትግራይን ንምብታን ዝግበር ዘሎ ሸበድበድን ናይ ተስፈኛታት ምንብሃቁን ተግባራዊ ክትገብርዎ ዘለኹም ተደጋጋሚ ክሕደት ፍጹም ኣይንቕበሎን ጥራሕ ዘይኮነስ ብጽንዓትን ብሙሉእ ውፍይነትን ኣትሪርና ክሳብ መወዳእታ ከም እንቃለሶ بملو دمسي وسينا لنا سالساي لو علاو قزاك تقرأين استمازاو لحزبنان بمسارة سممع وعلو بريتوريا نخفصم تقبارو كهون ناتوعنا كاب سممعنات وعلو بريتوريا وصائي حزبنا دحنوناتو وحس بزي يقبر من قدين من ملاس زقبر قولناو من كسخاص فتصوم زي نقبلو مخانا نارقاقزنا بجيزاهم محدار تقرأي بزوها ونا وسانن أنفتن مسارات كابانا تسبي زقبر كل عين تلوخو بصنعات كم نفسم قال نعتو رابعاي أبصراوتنا استلعلو نايتتكامنة حتون كفتحلو استدلي أقباباتن ببدرجانا بزرزر تمايتناينا أبصراوتنا زلو سقمات بسن كاب تقرأي استفتصم ورار سنتت